Actuellement, فما une démocratisation de la médecine esthétique. معناها تعميم لطب التجميل لكل شرائح المجتمع. توا ما عادش طب التجميل مقتصر على اون اليت اللي عندها الفلوس. توا نشوفوا شرائح الكل تجي تطلب طب التجميل. طب التجميل كان 10 سنين التالي مقتصر على اون باسيونتيل فيمينين. 99% من اللي يجيونا 10 سنين التالي كانوا نساء. توا 40% رجال، ولا فما اقبال على طب التجميل من الرجال، و60% 70% نساء. وفما باسيونتيل جديده اللي قاعدين نشوفوا فيها سي ديرنيير زاني اللي هما دي جون دو 20 ans والا حتى قبل 20 ans. سي اون نوفيل باسيونتيل اللي نشوفوا فيها جديده. باهي الباسيونتيل الجديده هذه الصغيره اللي نشوفوا فيها علاش؟ على خاطر تو دابور لا ميدياتيزاسيون، لاكسي فاسيل à l'information. توا تحل لي ريزو سوسيو ترى في لي زاكت de médecine esthétique qui sont très faciles d'accès. L'information elle est facile d'accès والشيء هذا راهو فيه وعليه، كيف ما فيه الكوتي الباهي كيف ما فيه الكوتي الخايب. لا ميدياتيزاسيون في التلفزه زاده ولينا نحكيو اكثر على لي زاك دو ميديسين استيتيك، شنو يعملوا، quels sont les bénéfices. Donc l'information elle est plus accessible à ces jeunes et surtout كي نحكي جون d'un certain âge اللي هما هذوما نتاع العشرينات، خاطر مكثرهم برونشي كونيكتي ويتبعوا الحكايات هذوما. بالنسبة للنساء فما اللي تجيك أقل من 20 ولا في 20 مقلقها حب شباب، مقلقها لي سيكاتريس داكني، تحب إكلال جلدتها، تحب نظارة لوجهها. يشيرش à gommer les imperfections et surtout الدوموند نتاعهم يحسنوا كاليتي الجلدة ويحسنوا من النظارة نتاع الجلدة نتاعهم. هذه الكليونتيل الصغيرة. بون نحكي لك لا بلوبار. بالنسبة للنساء بعد 30 فما دوتر دوموند. فما باغ اكزومبل اللي يجيوك من 30 نقولوا لل 40. سي سورتو في l'épilation laser مكثرهم معناها يلوجوا. هذايا سي انديمودابل. بوكو دي باسيونت cherchent l'épilation laser. Ou surtout les rides qui commencent à apparaître, donc surtout تجاعيد الحركية، les rides de la patte d'oie اللي بحذا العينين، les rides du front, les rides de lion. تلقاهم gênés par ces rides d'expression. زادا فما les rides statiques، les rides اللي هنا عندنا في السيون نازوجينيان. من 30 لل 40 الدوموند سورتو قلنا في l'épilation laser، في l'éclat زادا، في الريجينيراسيون دو لا بو بالبي ار بي، وفي les rides statiques. من 40 نقولوا لل 46 47 سنة يبدا الريلاشمون. Donc on a plus de demandes في التريتمون du relâchement. تجيك تقول لك نحس في اللوفال نتاع وجهي بدا يتيح، ماذا بيا ما نوصلش للي وجهي يتيح، ماذا بيا نعمل حاجات pour prévenir. ونبداو des soins qui sont non invasifs pour prévenir هكل relâchement, contrecarrer le vieillissement qui est en cours. Bien sûr في العمر هذاك بين 40 و 46 47 سنة زاد فما une demande pour d'autres choses. Bien sûr à part les rides statiques et dynamiques فما des demandes concernant le corps. خاطر من 40 سنة المرأة بدنها يتبدل، فما une chute hormonale، فما المينوبوز اللي تقرب، فما une répartition de la graisse اللي تتبدل. مثلا اللي كانت ما عندهاش الكرش ولات عندها الكرش وتحب تنحيها، فما شوية ترهلات في مناطق من الجسم اللي تحب مازال ما ولاش relâchement كبير، ماذا بها elle le traite alors qu'il est modéré والا تلقاه minime. Elle veut s'entretenir. ومكثر les femmes qui viennent راهو تقول لك نعمل فيه الروحي. Elle cherche باش تعزز ثقتها بنفسها. Donc l'estime de soi, à renforcer son estime de soi. Elle cherche également le bien-être. برشا نساء من اللي يجيوني تقول لي وقت اللي نجي لهوني نحسوا un moment de bien-être et pour m'entretenir. خاطر توا في السوسيتي نتاعنا راهو on valorise beaucoup l'image. والمرأة ولات اكتيف، ما عادش امراه قاعده في الدار، ولات اللي بارتو تلقاها في الدار اكتيف، في الخدمه اكتيف. Et donc elle veut se maintenir en forme. Donc elle veut s'entretenir.
المرأة تخدم ou même il y a des femmes حتى بعد الretraite qui continuent une activité professionnelle. Donc la femme, elle veut s'entretenir, elle cherche un résultat. مش ما نحكيش il faut pas tomber dans les excès qui sont souvent critiqués. نحكي على نساء اللي تحب روحها خاطر لا دوموند توا نساء يقولوا لك نحب راني نعمل اما نحب نقعد ناتوريل ما غير ما جو موديفي ni mes traits, ni mon identité, et le soin doit correspondre à ma personnalité. هذه اللي توا مطلوب ما عادش on cherche les sourcils اللي مطنقرين في السماء والا le visage figé. La beauté راهي elle est dynamique. يلزم الوجه كي يتكلم نحسوا une certaine harmonie entre les tiers du visage. Donc un résultat beau, c'est un résultat naturel, frais et qui respecte la personnalité de la patiente. هذا هو المطلوب. Bien sûr, فما un petit pourcentage نقول اللي يطلبوا les excès. Bon, هذوكم ساعات il faut les envoyer vers un psychiatre aussi pour voir. Peut-être il y a معناها derrière cette demande ساعات des petits troubles psychologiques que lorsqu'on corrige, on arrive après à bien communiquer avec la patiente et à lui faire معناها des soins qui correspondent bien qui lui correspondent bien. D'accord. بالنسبة للنساء اللي بين نقولوا 47 و 60 سنة ولا أكثر من 60 سنة الدوموند la plus fréquente c'est le relâchement. تجيك تقولك وجهي طاح ما عادش حاملة وجهي ما عادش نعقل روحي كي نغزو روحي في المراية je suis plus la même. تحس مسكينة qu'elle déprime à cause de ça. Donc احنا on lui offre des soins qui peuvent la mettre en harmonie avec son intérieur qu'elle sent plus jeune. من داخل تحس في روحها مازالت صغيرة ومن برا ترى في تجاعيد وترى في ترهلات و elle veut se préserver خاطر quand même عندنا l'espérance de vie توا زادت. نساء l'espérance de vie moyenne هي 77 سنة للرجال و 79 سنة للنساء هذه la moyenne. Mais توا dans les sociétés modernes on voit plus de centenaires فما اللي يفوتوا ل 100 سنة et on parle du bien vieillir. يلزم نعيشوا في صحة جيدة et on entretient le capital santé متاعنا. النساء هذوما elles demandent un traitement du relâchement. Elle demande à enlever les rides. ساعات المرأة تجيني في stade déjà avancé نقولها رانا on va atténuer mais on peut pas enlever toutes ces rides. déjà كي تحسنها 40-50% تبدا فرحانة. que dire تحسنها 80%. et les actes non invasifs de médecine esthétique plus on les entame tôt meilleurs sont les résultats après. فما اللي يجيوني زاده une certaine catégorie جديده تجي على ترهلات حتى في لي بارتي انتيم معناها تقول لك راهو في العلاقه الحميميه وليت فما ترهل كبير ولا فما وجيعه ولا فما نوع من الليزر نعملوه للمراه وتتحسن rapidement dès les premières séances. Donc la médecine esthétique ولات elle prend en charge le patient dans sa globalité. ماهيش مقتصرة على دي غيد ووجه معناها في البدن الشحم التراكمات الشحمية حتى في les parties intimes il y a des nouvelles techniques qui corrigent la situation et les patients يبداو satisfaites ويعيشوا معناها متناغمين مع الانتوراج نتاعهم. هذه هي الكلمة نتاعي. بالنسبة للرجال généralement الراجل il veut paraître plus beau, plus jeune pour séduire, oui, mais aussi pour être plus compétitif dans son milieu professionnel, plus performant et plus compétitif dans son milieu professionnel, surtout que de nos jours la concurrence elle est rude en milieu professionnel et puisque la société valorise l'image, plus il s'entretient et plus يتلهى بالمظهر نتاعو, plus il a des chances de décrocher un poste مثلا في société. bien sûr مع les compétences, مش نقولوا مظهر خارجي باهي وهو ما عندوش des compétences. احنا نعاونوهم bien sûr باش يكونوا
ils ont une apparence plus jeune et dynamique. بالنسبة للباسيونتي الجون حكينا عليهم généralement يجيونا pour l'éclat, pour une plus belle peau. يعملوا les skin boosters, يعملوا الميزوليفت اللي هي حقن الفيتامينات والاسيد هيالورونيك ليكيد في الجلده باش يعطيها نضاره. سكين بوستر باش يقوي الجلده ويسكر المسام المفتوحه. والبي ار بي c'est une technique de régénération de la peau qui est demandée chez les jeunes, mais avant il faut faire un bilan. نعملوا لهم un bilan pour voir le taux de plaquettes, s'il n'y a pas de contre-indication. هذوما تقنيات عادية معناها نجموا نعملوها pour les patientes jeunes. فما اللي يجيو pour les cicatrices d'acné تقول لك أنا les cicatrices اللي في وجهي مقلقيني حتى dans mon quotidien je perds confiance معناها تلقاني جدا روحي وتيميد وما ندخلش facilement en relation avec les autres. علاش لا ما نعاونوهمش باش نمحيو المشاكل هذو اللي نجموا نحيوهم بالتقنيات الطبية الحديثة ونعاونوهم pour augmenter l'estime de soi et pour avoir confiance en eux. هذه هي la médecine esthétique. Elle offre le bien-être, elle renforce l'estime de soi نتاع الباتيون en gommant les petites imperfections ou les expressions négatives. On ne veut plus quel résultat figé. On veut généralement un résultat beau, naturel et le patient paraît plus frais. بالنسبة للباتيون jeune, il ne faut pas aussi tomber dans les excès. راهو فما عمر معين نبداو le recours فيه à la chirurgie esthétique. معناها تجيك صغيرة عمرها 15-16 سنة وتقول لك خشمي نحب نبدله ونعمل غينوبلاستي. Généralement il faut temporiser حتى الكروissance تكمل ومن بعد il faut évaluer et poser l'indication chirurgicale s'il le faut, mais في مكانها. Donc les techniques en vogue طب التجميل هو ديما نقولوا في تجدد والماكينات والتقنيات برشا وكل عامين ثلاثة نسمعوا بماكينات جدد. تبقى le choix des techniques doit être fait par le professionnel de santé. الطبيب يقرر حسب عمر الباسيونت حسب حالة الجلدة متاعها حسب الدوموند. c'est très important حسب الدوموند متاع الباسيونت. ساعات انت تشوف حاجه والباسيونت تشد صحيح في حاجه معينه هذيك يلزم تسمعها وتلقى لها حل للحاجه اللي هي مقلقتها. فما دي تكنيك انديمودابل عمرهم ما يقدموا اللي هما البوتوكس pour traiter les rides d'expression, le comblement pour traiter les creux مثلا ولا les rides statiques ولا باش تعمل بوميت ولا pour combler les sillons nasogéniens ولا باش تعمل تكساس. Ou femme, les poils indésirables, l'épilation laser, la demande d'épilation laser, elle est indémodable. هذه ديما تسمعها في الكونسلتاسيون نتاعك la demande concernant l'épilation laser. فما تقنية جديدة اللي هي تتبع الكومبلمون هي تقنية البيوفيلر نيو هذه أحدث تقنية في طب التجميل. هي التعبئة اسمه على جسمه بيو فيلر التعبئة بكومبلمون نعملوه من البدن نتاع الباسيون. هذوما ماكينات جدد نستخرجوا الدم نتاع الباسيون ومن بعد نحطوه في الماكينات ونحضروه بطريقة تعطينا احنا مستحضر نعبيو بيه المناطق اللي لازم تعبئتها وتعطينا الكولاجين من بدن الباسيون ونحقنوه في الجلدة متاعو. هذه أحدث التقنيات. بالنسبة للتقنيات الأخرى pour tout ce qui est qualité de peau نقولوا باش نخدموا الكاليتي دو لا بو. عندنا كيف ما حكيت عليهم قبيلة عندنا الميزوليفت اللي هو فيتامينات واسيد هيالورونيك نحقنوهم في الجلدة باش نعطيو نضارة. عندنا البي ار بي سي لو بلاسما ريتش اون بلاكيت ناخذوا الصفائح من دم الباسيون
ونحقنوهم. الصفائح هذه تجدد الخلايا وتعطينا نظرة في الجلد. عندنا لي سكين بوستر. سكين بوستر هذوما سي دو لاسيد هيالورونيك، نوع من الاسيد هيالورونيك نحقنوه في الجلد باش يحسن لنا لتقوية الجلد، اسمه على جسمه سكين بوستر. وفما تقنيه جديده يحكيوا عليها توا اللي هي ليدغافاسيال. ليدغافاسيال تقنيه جديده هذيا تعمل برشا حاجات. اول حاجه تنظف الجلد بطريقه عميقه وتنحي الرؤوس السوداء، ومن بعد تعمل عمليه تقشير سطحيه بمستحضر كي تري ديلوي، ومن بعد فما اون انجكسيون دان برودوي تري هيدراتون كيف سكين بوستر، وتخرج الباسيونت من عندك افيك اون بو معناها اون بو دو بيبي. داكوغ. بالنسبه للتقنيات اللي تخدم الترهل، الترهل في الوجه والا في اليدين والا في البدن، عندنا برشا تقنيات. عندنا اللي اكثر توا اون فوغ هما الهايفو، لي زولتراسون فوكاليزي. فما لولتيرا هي لا تكنولوجي امريكان نتاع التريتمون نتاع الترهل. وعندنا لا كاربوكسي ثيرابي ولا راديو فريكونس بي والا مولتي بولير. بالنسبه للتقنيات لعلاج السيلوليت والا البودورانج والا التراكمات الشحميه، فما دي تكنيك بليزيور تكنيك، مي يا d'autres qui sont plus récentes. معناها في لي تكنيك هذم فما اللي قدم شويه وفما celles qui sont plus récentes. Donc فما لي انجكسيون ليبوليتيك اللي هما إبر حقن مواد اللي هي تنحي الشحم من البلاصه تكسروا. فما لا كريوليبوليز اللي هي التضعيف بالبرد. وفما ماكينه جديده اللي هي تنحت التابليت دو شوكولا سورتو عند الرجال، معناها تعزز المنطقه نتاع الابدومين، elle renforce le muscle نتاع الابدومين وتنحت التابليت دو شوكولا اللي هي لو ام سكولت، ويحكيوا عليها برشا توا سورتو في فرنسا. السيونس نتاعها بيان سور غاليه، اما هذه احدث تقنيه لنحت الجسم. لي زوتر تكنيك بالنسبه للترهلات في المناطق الحساسه عندنا دي لازير كيف الفوتونا والا الموناليزا تاتش، نعملوا به هذايا علاج للترهل في المناطق الحساسه. هذه لي تكنيك اللي انا نستحضرهم توا، اما عامين اخرين بقدره ربي يوغا دوتر تكنيك.